بسم اللہ الرحمن الرحیم۔ شموچان سر ما وش نیوز ءِ سیجانی کہ استیں شکریہ ادا کناں کہ مئے زمیندار کہ مشکل ءِ تہا پستگ انت کہ استیں آ بر وقت مارا کوریج دنت و مئے آواز ءَ کہ استیں تبرز ءَ سر کنت۔ چونکہ خارانی زمینداران، عوام ءَ را، ٹرانسپورٹران، تاجران معلوم بہ بی کہ تقریباً 1.5 ماہ برزا کہ استیں یک سلسلہ ءِ چلگ ءَ انت کہ واپڈا کہ استیں گوں مئے زمینداراں کہ استیں یک زمیندار کش پالیسی ءِ شروع کرتہ۔ شیشی وجہ کہ استیں زمیندار وقت ءِ تہا مفلوج الحال انت، نان شبینہ ءِ محتاج انت۔ تو اے سلسلہ کہ استیں شہ مرکزی سطح بگرے خاران حدا تک، پر کہ پوریں بلوچستان ءِ تہا کہ استیں مروچی یک پہیہ جام ہڑتال ءِ کال دیگ بوتہ۔ مروچی پورا بلوچستان ءِ تہا زمیندار ایکشن کمیٹی ءِ کال ءِ مطابق ءَ خاران تہا پہیہ جام ءِ خاطرا من نشتگاں کہ ایس ڈی او اور خاص کر واپڈا ءِ مچ اہلکار گوں زمیندار یک مزن ظلمے کنگ ءَ انت کہ آ مطلب اے ٹیم ءِ تہا آوانا بے انتہا بجلی ءِ ضرورت انت اور شہ ضرورت ءَ باز بے انتہا کم کہ است آوانا بجلی دیگ ءَ انت، بلکہ نہ ہونے کے برابر ہے۔ بل حالانکہ مچ دیگ ءَ انت اور شیشی کہ است باوجود ءَ مئے بلوچستان ءِ سرا بے انتہا ظلم بئیگ ءَ انت۔ تو ما کہ شہ سرکار ءَ ہمے ریکویسٹ ءَ کناں گوں زمیندار ءَ ظلم مہ کن کہ مچ ہرچینکا برے دا طبقہ فکر مچاں تعلقات گوں زمیندار انت۔ اگر زمیندار ءِ سرا ظلم بیت تو ما مچ ایشی خلاف ءَ کہ است آواز چست کناں۔